بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں رجب علی تے تساں تکنے پے اپنا فیملی یوٹیوب چینل آر اے ولاگز آفیشل۔ امید کرنا سارے بھین بھرا ٹھیک ٹھاک ہوسو، بل راضی ہوسو۔ اللہ نے فضل و کرم نال سارے بندے موسم کی انجوائے کرنے ہوسو۔ بڑا سوہنا موسم ہویا، نہ سردی نہ گرمی، تھوڑی چلو سردی صبح شام ہونی ہے، لیکن پھر بھی اوور آل موسم بڑا زبردست ہے۔ تے جناب اس لے موجود ہاں اساں سمروڑ بازار، بلکہ جنازہ گاہ وچ اس لے موجود ہاں، سمروڑا نی جنازہ گاہ۔ اصغر قریشی صاحب اتھاں نے بہت اچھے سیاسی اور سماجی کارکن ہن، کاروباری شخصیت ہن۔ انہاں اپنی والدہ نے ایصال ثواب واسطے جڑا نا اے جنازہ گاہ بنوائی سی۔ پہلے اتھا قبرستان ہونا سی، اس نی فلنگ کروائی گئی لینڈ نی، اس تو بعد اس کی جنازہ گاہ بنایا گیا، چار دیواری نا کم کیتا گیا، درخت لائے گئے، اس تو بعد جنازہ رکھنے واسطے جگہ بنائی گئی۔ سارا معاملات اصغر قریشی صاحب انہاں کور کیتے۔ تے ماشاءاللہ انہاں کی اس چیز نا کریڈٹ جانا جی۔ ویسے بھی اوور آل ماشاءاللہ سمروڑ وچ کافی ترقیاتی کم ہوئے۔ تے ساڑے نال موجود ہن حافظ قاسم صاحب۔ ماشاءاللہ جی، اساں اس ویلے موجود ہاں سمروڑ نی مرکزی جنازہ گاہ، جس نی تعمیر وچ اصغر قریشی صاحب نا ماشاءاللہ بہت بڑا ہتھ ہے۔ آپ ویسے بھی سمروڑ نی ایک جانی پہچانی شخصیت، سماجی کارکن، سیاسی کارکن، باقی ایک نڈر لیڈر ہن۔ ساڑے سمروڑ نا جناب سرمایہ۔ سرمایہ ہن، فخر ہن۔ تے جناب اصغر قریشی صاحب الجنت ویلفیئر ٹرسٹ نے صدر بھی ہن، بانی بھی ہن۔ تے انہاں یہ جنازہ گاہ اپنی والدہ نے ایصال ثواب واسطے یہ بہت بڑی کاوش کیتی۔ سمروڑ نی بہت بڑی، جناب سمروڑ واسطے فخر نا باعث ہے کہ جناب انہاں اس جنازہ گاہ کی خوبصورت بنایا نے، تعمیر کیتا نے۔ مسجد ہی انہاں نا بہت بڑا کنٹریبیوشن رہنا۔ اور جتنے بھی ویلفیئر نے جتنے بھی کم ہونے جناب، اساں سمروڑ علاقہ سارا انہاں کی یہ یاد کرنا ہے۔ اور انشاءاللہ بڑھی چڑھی تا جناب اسی حصہ گھنے۔ اللہ انہیں صحت تندرستی، لمبی زندگی عطا فرمائے۔ آمین۔ باقی سمروڑ نا فخر ہن جی او، سمروڑ نی پہچان ہن۔ تے اللہ انہیں مزید ترقیاں عطا فرمائے۔ ماشاءاللہ۔ جزاک اللہ۔ ماشاءاللہ جی، ویسے بھی چلو اصغر قریشی صاحب تے ایک بہت بڑا ناں آ۔ ویسے بھی سمروڑ وچ کافی ناں بڑے بڑے، کافی افسران ہن اتھے، انہاں نے چلو ناں ساریاں نے، اساں کچھ معاملات، سیکیورٹی معاملات کی وجہ تو کچھ، اور کیونکہ آرمی وچ بے شمار افسران ہن سمروڑ تھی، اس تو علاوہ محکمہ مال وچ کافی افسران ہن۔ تے زبردست ہر بندہ ماشاءاللہ۔ تے باقی اس علاقے نی ہن ڈرون فوٹیج گھنساں، تساں کی دساں سارا علاقہ انشاءاللہ۔ تے اس کی لائک کرسو، شیئر کرسو، کمنٹ کری دسو کہ ویڈیو کیسی لگی ہے۔ تے چلو جلنے ہن ڈرون فلائٹ اپر، تے واپس اچھی تے گل کرنے ہاں۔ کملی والے، کملی والے محمد تو صدقے میں جاں۔ کملی والے محمد تو صدقے میں جاں۔ جنہیں آ کے غریباں دی بانہہ پھڑ لئی۔ کملی والے محمد تو صدقے میں جاں۔ جنہیں آ کے غریباں دی بانہہ پھڑ لئی۔ کملی والے محمد تو صدقے میں جاں۔ کملی والے محمد تو صدقے میں جاں۔ جنہیں آ کے غریباں دی بانہہ پھڑ لئی۔ میری بخشش وسیلہ محمد دا ناں۔ میری بخشش وسیلہ محمد دا ناں۔ جنہیں آ کے غریباں دی بانہہ پھڑ لئی۔ کملی والے، کملی والے محمد تو صدقے میں جاں۔ جنہیں آ کے غریباں دی بانہہ پھڑ لئی۔ اوہدے باجھوں کوئی دنیا تے پیارا نہیں۔ اوہدے باجھوں کوئی دنیا تے پیارا نہیں۔ اوہدے ورگا کوئی جگ تے سہارا نہیں۔ جے نہ ہوندے محمد نہ ہوندا جہاں۔ جے نہ ہوندے محمد نہ ہوندا جہاں۔ جنہیں آ کے غریباں دی بانہہ پھڑ لئی۔ کملی والے، کملی والے محمد تو صدقے میں جاں، جنہیں آ کے غریباں دی بانہہ پھڑ لئی۔ دسو غاراں چ رویا تے کنا لئی، دسو غاراں چ رویا تے کنا لئی، پیدا سوہنا جے ہویا تے کنا لئی۔ کیوں نہیں منگدے تسی کالی کملی دی چھاں؟ کیوں نہیں منگدے تسی کالی کملی دی چھاں؟ جنہیں آ کے غریباں دی بانہہ پھڑ لئی۔ کملی والے، کملی والے محمد تو صدقے میں جاں، جنہیں آ کے غریباں دی بانہہ پھڑ لئی۔ لایا بدوا نوں سینے کمال ہویا، لایا بدوا نوں سینے کمال ہویا، کوئی حبشی تو حضرت بلال ہویا۔ آئے در تے سوالی نوں کیتی نی ناں، آئے در تے سوالی نوں کیتی نی ناں، جنہیں آ کے غریباں دی بانہہ پھڑ لئی۔ کملی والے، کملی والے محمد تو صدقے میں جاں، جنہیں آ کے غریباں دی بانہہ پھڑ لئی۔ ویری پتھر وی مارن تے ہسدے رہے، ویری پتھر وی مارن تے ہسدے رہے، پھر بھی راہ خدا سب نوں دسدے رہے۔ بڑی صفتاں نال بھریا اے سارا قرآن، بڑی صفتاں نال بھریا اے سارا قرآن، جنہیں آ کے غریباں دی بانہہ پھڑ لئی۔ کملی والے، کملی والے محمد تو صدقے میں جاں، جنہیں آ کے غریباں دی بانہہ پھڑ لئی۔ کملی والے محمد تو صدقے میں جاں، جنہیں آ کے غریباں دی بانہہ پھڑ لئی۔ مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. O my Master, descend peace and blessings countlessly, eternally upon your beloved, the best of creation. محمد سيد الكونين والثقلين. محمد سيد الكونين والثقلين والفريقين من عرب ومن عجم. آپ ہیں حضرت محمد سرور ہر دو سرا۔ آپ ہیں حضرت محمد سرور ہر دو سرا۔ آپ ہیں عرب و عجم جن و بشر کے پیشوا۔ آپ پر لاکھوں درود اور آپ پر لاکھوں سلام۔ Muhammad is the leader of both worlds, both creations. Muhammad is the leader of both worlds, both creations. And even both groups, Arabs and Ajam. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. هو الحبيب الذي ترجى شفاعته. هو الحبيب الذي ترجى شفاعته لكل هول من الأهوال مقتحم. آپ ہیں محبوب حق اور شافع روز جزا۔ آپ ہیں محبوب حق اور شافع روز جزا، ناگہانی آفتوں میں آپ کا ہے آسرا۔ آپ پر لاکھوں درود اور آپ پر لاکھوں سلام۔ He is the beloved whose intercession is hoped. He is the beloved whose intercession is hoped for in every sudden calamity. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. يا أكرم الخلق ما لي من ألوذ به، يا أكرم الخلق ما لي من ألوذ به سواك عند حلول الحادث العمم. اکرم المخلوق، مانگوں اور میں کس سے پناہ؟ اکرم المخلوق، مانگوں اور میں کس سے پناہ؟ حادثات عام میں ہے آپ میری تکیہ گاہ۔ آپ پر لاکھوں درود اور آپ پر لاکھوں سلام۔ O most noble of creation, I've none to seek refuge. O most noble of creation, I've none to seek refuge in other than you when universal calamities descend. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. فإن من جودك الدنيا وضرتها، فإن من جودك الدنيا وضرتها، ومن علومك علم اللوح والقلم. بے شبہ دونوں جہاں ہے آپ کا جود و کرم، بے شبہ دونوں جہاں ہے آپ کا جود و کرم۔ آپ کے کل علم کا ایک جزو ہے لوح و قلم۔ آپ پر لاکھوں درود اور آپ پر لاکھوں سلام۔ So indeed the world and the hereafter are from your grace. So indeed the world and the hereafter are from your grace. And part of your knowledge is the knowledge of the preserved tablet and the pen. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. يا رب بالمصطفى بلغ مقاصدنا، يا رب بالمصطفى بلغ مقاصدنا، واغفر لنا ما مضى يا واسع الكرم. اے خدا، دیتا ہوں تجھ کو مصطفیٰ کا واسطہ، اے خدا، دیتا ہوں تجھ کو مصطفیٰ کا واسطہ، پورے فرما سب مقاصد، بخش دے میرے گناہ۔ آپ پر لاکھوں درود اور آپ پر لاکھوں سلام۔ O my Rabb, by the chosen one fulfill our wishes. O my Rabb, by the chosen one, fulfill our wishes and forgive us for what has passed. ماشاءاللہ جی، کافی درخت لگے جنازہ گاہ وچ۔ ویو تساں تکیا ڈرون ویو نے وچ۔ تے اے پتے جڑے خزاں نے نال ڈھٹھے ہوئے نا، اے اساں کی ایک پیغام دینے کہ بہار وچ پتے نکلنا شروع ہونے، گرمیاں وچ جوبن تکنے، تے موسم خزاں وچ درختاں نالوں لہی جانے تے سردیاں نے وچ بالکل ختم ہوئی جانے۔ انسان نی زندگی ایہا کچھ ہے، پیدا ہونا، جوان ہونا، پھر ایک ٹائم اچھنا کہ اس کی جانا پینا، جگہ نی مناسبت جنازہ گاہ۔ تے ماشاءاللہ بڑا خوبصورت ویو رہیا جی، تساں تکیا ڈرون ویو، تے بڑا خوبصورت علاقہ، بہت اچھے لوگ ہن۔ تقریباً سہولیات موجود ہن سمروٹ نے اندر، بس سڑک نے معاملات تھوڑے خراب ہن، او وی انشاءاللہ جلدی حل کیتے جاسن۔ باقی اتھاں نے نوجوان ایکٹیو ہن، مختلف کماں چ، ویلفیئر نے کماں چ، ہر قسم نے کماں چ بالکل او بڑھی چڑھی تے حصہ گھننے، اپنے بزرگاں کی وی نال رکھنے، آپوں وی نال ہونے۔ تے ماشاءاللہ حافظ قاسم صاحب انہاں چوں ہک ہن۔ اے سابقہ صدر ہن جی، رائٹس آف سمروٹ نے، پھر استعفیٰ دتا سی نے، بس کوئی انہاں نا سفری معاملات سن۔ اے اساں کی چھوڑی تے کچھ دناں چ روانہ ہوئی رہے سعودی عرب۔ دعا کرے انہاں واسطے سارے بندے۔ نال بابر مہتا صاحب، دوئے بندے ماشاءاللہ کافی ایکٹیو۔ بابر صاحب تے تساں کی ماشاءاللہ نال نال سمروٹ نے نظارے کرانے رہنے۔ انہاں نی ویڈیوز کی شیئر لازمی کریا کرو تاکہ اے وی سمروٹ نی پہچان بنسن ایک دن۔ انشاءاللہ۔ کیاں کہ کوئی وی ذرا ذرا کنٹریبیوشن نے نال بندہ اگے جانا۔ تے اے انہاں نی ویڈیو لازمی شیئر کریا کرو، اس کی کمنٹ کری دسیا کرو۔ تے اپنی فرمائشی ویڈیو وی انہاں کول بنوائی سکنے ہو، 15 ایک دن ہور ہن۔ ہاں، بالکل۔ ہاں، اے کوئی 5، 6 تاریخ لگے جاسن اے وی دبئی، پھر دبئی دی تساں کی نظارے کرایا کرسن انشاءاللہ۔ تے قاسم صاحب۔ جزاک اللہ جی، سارے بندے نا بہت بہت شکریہ، بہت بہت نوازش، جڑے بندے اساں کی ریگولر تکنے ہو۔ تے اللہ تساں صحت و تندرستی عطا فرمائے۔ آمین۔ ایمان والی زندگی عطا فرمائے۔ آمین۔ تے خاتمہ بالایمان فرمائے۔ آمین۔ سارے ساڑے واسطے دعا کرو، اساں تساں واسطے دعا گو ہاں۔ باقی اللہ ہر بندے نے معاملات آسان فرمائے۔ آمین۔ رزق کی کشادگی تے حلال رزق کمانے کی توفیق و ہمت عطا فرمائے۔ جزاک اللہ، فی امان اللہ۔ والسلام۔ ٹھیک ہے جی، اے سی اج نی ویڈیو۔ انشاءاللہ مزید ویڈیوز نے نال اساں اتھے نے تمام تر شخصیات کی ٹچ کرساں اساں۔ اج اساں پورے سمروٹ نی جنرل ویڈیو بنانی سی، اس مارے اساں کسے بڑے بندے نال رابطہ نہیں کیتا اساں، کیاں کہ تھوڑا اگے پچھے جائی ویڈیو بنانیاں سن تے پراپر ٹائم اساں نا برابر نہیں سی ہوئی رہیا۔ تے انشاءاللہ ہر بندے نا، جس جس بندے نی خواہش ہوسی، اساں لازمی انہاں نی ویڈیو بناساں۔ اس نے نال اپنے بھرو کی دیو اجازت، دعاواں یاد رکھے، اللہ ساریاں کی اپنے حفظ و امان وچ رکھے۔ ویڈیو کی شیئر کرسو تے نویں بندے چینل کی لازمی سبسکرائب کرسو۔ بہت مہربانی، بہت شکریہ۔ اللہ حافظ۔